25 دولة أوبك وشركائها، الأوبك وشركائها الأوبك plus، على أننا نواصل في زيادة لشهر نوفمبر 400 ألف برميل. بالنسبة للجزائر راح تكون حصتها في الإنتاج لشهر أكتوبر 942 ألف برميل في اليوم، وإن شاء الله في شهر نوفمبر تكون حصة إنتاج الجزائر 952 ألف برميل في اليوم.